سیکورٹی کے اب آپ سے گزارش کروں گا کہ جو باہر لوگ سو رہے ہیں ان کو اٹھا کر مسجد میں بھیجیں، جو گیٹ پر اور سٹار پر بھی کافی لوگ کھڑے گئے ان سے بھی گزارش ہے کہ قاری یاسین حیدر صاحب بہت لمبا سفر کر کے آپ کے پاس تشریف لائے ہیں اور ماشاءاللہ بہت زبردست خطیب ہے، آپ نے پچھلے سال بھی ان کو سنا، ان کا بھی خطاب شروع ہونے والا ہے، تو آپ حضرات سے گزارش ہے کہ سامنے کھڑے مجھے نظر آ رہے ہیں یہ بھی مسجد میں تشریف لے آئیں، اور وہ طلباء جو انعامات لے کر اپنے کمروں میں تشریف لا چکے لے گئے ہیں ان سے بھی گزارش ہے کہ وہ مسجد میں تشریف لائیں، اب یہ جو سوئے ہوئے ان کو اٹھائیں، ذرا جلدی اٹھائیں، یہ سونے کے لیے نہیں آئے، ان کا جو سو جاتے ہیں ان کے نصیب بھی سو جاتے ہیں، ان کو اٹھائیں، یہ اپنے گھروں سے جلسہ سننے کے لیے آئے ہیں، کوئی ساتھی اٹھ کے ان کو اٹھا دے نا میرے بھائی، ان کو اٹھائیں، ان کے اٹھانے تک اور آپ کے اندر آنے تک میں نعت رسول مقبول کے لیے دعوت دوں گا، بہت دور سے یہ بھی ہمارے بھائی تشریف لائے ہیں، آپ سے محبت کرتے ہیں، ہر سال آتے ہیں، جناب حضرت جناب محترم قاری محمد عرفان شیخوپوری صاحب تشریف لائے اور نعت رسول مقبول پیش ہوئے، حافظ فیاض احمد شیخوپوری صاحب وہ تشریف لائے اور نعت رسول مقبول پیش ہوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، یار سلام کا جواب دے دو اللہ بیٹھے ہو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، ماشاءاللہ قاری یاسین حیدر صاحب نے حکم دے نال چند اشعار بیان کرنا چاہنا، سارے ساتھی متوجہ ہو اور ذرا جا کے یہ کڑی ہے جس وقت اللہ تعالیٰ دعاؤں کو قبول فرما دے، میری دعا ہے اللہ تعالیٰ تمام کا سفر کر کے آنا بیٹھنا سننا سنانا تمام علماء اللہ قبول فرمائے۔ جا صدقے نور ہدایت کو لو، جا پل نہ دیر لا جبریل جا کے میرا محبوب لے گیا، لے جا براق جلدی ایک پل نہ دیر لا جبریل جا کے میرا محبوب لے گیا، دیکھو مالک جہان دا بھی مالک جہان دا بھی پل بچھوڑا سین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، آقا میرا سونا آقا میرا سونا تے سونے او دینین، حلیمہ دا پیارا تے آمینہ دا چین، دیکھے پنجا نمازا ربا کانو ٹوریا، دیکھے پنجا نمازا رب آقا نو ٹوریا،
ਸਦੇ ਦੇ ਵਿੱਚ ਮੂਸਾ ਨੇ ਆਕਾ ਨੂੰ ਮੋੜਿਆ, ਦੇ ਕੇ ਪੰਜਾ ਨਮਾਜ਼ਾਂ ਰੱਬ ਆਕਾ ਨੂੰ ਢੋਰਿਆ, ਰਸਤੇ ਦੇ ਵਿੱਚ ਫਿਰ ਮੂਸਾ ਨੇ ਵਾਪਸ ਮੋੜਿਆ, ਨਾਜ਼ੁਕ ਨੇ ਤੇਰੇ ਉਮਤੀ, ਨਾਜ਼ੁਕ ਨੇ ਤੇਰੇ ਉਮਤੀ, ਨਾਜ਼ੁਕ ਨੇ ਤੇਰੇ ਉਮਤੀ, ਨਾ ਬਾਰ ਨਸੈਨ ਹਲੀ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰਾ ਤੇ ਹਾਮਿਨਾ ਦਾ ਚੈਨ, ਆਕਾ ਮੇਰਾ ਸੋਨਾ, ਆਕਾ ਮੇਰਾ ਸੋਨਾ ਤੇ ਸੋਨੇ ਉਹਦੇ ਨੈਣ, ਹਲੀ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰਾ ਤੇ ਹਾਮਿਨਾ ਦਾ ਚੈਨ, ਰੱਬ ਨਾਲ ਕਰਕੇ ਕੋਲ ਤੇ ਇਕਰਾਰ ਆ ਗਏ, ਬਖਸ਼ਾ ਕੇ ਸਾਰੇ ਉਮਤੀ ਸਰਕਾਰ ਆ ਗਏ, ਰੱਬ ਨਾਲ ਕਰਕੇ ਕੋਲ ਤੇ ਇਕਰਾਰ ਆ ਗਏ, ਬਖਸ਼ਾ ਕੇ ਸਾਰੇ ਉਮਤੀ ਸਰਕਾਰ ਆ ਗਏ, ਸਾਜਦ ਨਬੀ ਦੇ ਉਮਤੀ, ਸਾਜਦ ਨਬੀ ਦੇ ਉਮਤੀ, ਨਾ ਦੁੱਖ ਕਦੀ ਵਿਸੈ, ਹਲੀ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰਾ ਤੇ ਆਮਿਨਾ ਦਾ ਚੈਨ, ਆਕਾ ਮੇਰਾ ਸੋਨਾ, ਆਕਾ ਮੇਰਾ ਸੋਨਾ ਤੇ ਸੋਨੇ ਉਹਦੇ ਨੈਣ, ਹਲੀ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰਾ ਤੇ ਆਮਿਨਾ ਦਾ ਚੈਨ। ਇੱਕ ਵਾਰੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਜਰਾ ਉੱਚੀ ਕਹੋ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਸੋਨੇ ਆਸ਼ਾਨ ਕਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਕਹਿੰਦੀ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਫੇਰ ਕਹਿ ਦਿਓ, ਸੋਨੇ ਆਸ਼ਾਨ ਕਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਕਹਿੰਦੀ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਜਦ ਵੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੇ ਵਰਕੇ ਖੋਲ ਦਵਾਂ, ਜਦ ਵੀ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੇ ਵਰਕੇ ਖੋਲ ਦਵਾਂ, ਖੁੱਲ ਜਾਂਦੇ ਆਵਾਲਨ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਖੁੱਲ ਜਾਂਦੇ ਆਵਾਲਨ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਕਹਿੰਦੀ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਸੋਹਣੇ ਸ਼ਾਨ ਕਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਕਹਿੰਦੀ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਔਰ ਕਿਆ ਬਾਤਾਂ ਨੇ, ਕਿਆ ਬਾਤਾਂ ਨੇ ਆਕਾ ਤੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀਆਂ, ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ ਖੇਡੇ ਜਿਹੜੇ ਨਾਲ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਕਹਿੰਦੀ ਹੁਸਨ ਜਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਸੋਹਣਿਆ ਸ਼ਾਨ ਕਮਾਲ ਨੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ, ਕਹਿੰਦੀ ਹੁਸਨ ਜਮਾਲ